کریندا ریہم۔ میں بسم اللہ کراں، مینوں ذکر پاک دی قسم ہے، مرزا دبیر انج آیا جیویں جھک تے پاݨی آندا ہے۔ سلام۔ ظافر گوݙیاں توں سر چایا، علیک السلام۔ مرزا دبیر؟ ہاں ہاں، میں مرزا دبیر ہاں۔ توں ظافر ہیں؟ جی ہاں، میں ظافر ہاں۔ مرزا دبیر منہ تے پٹ کے آہدا ہے، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر پہلے اکھیاں چما چا، پہلے چا، ول گھوڑے توں لہݨا سݨا۔ وسدا رہویں شالا۔ میں کائنات قربان کر ݙیواں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ مرزا دبیر آہدا ہے، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر پہلے اکھیاں چما چا، او ول گھوڑے توں لہݨا سݨا، ول گھوڑے توں لہݨا سݨا۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھروئیاں ݙتیاں زہرا ڄائیاں، کیویں دھروئیاں ݙتیاں زہرا۔ سنیہا اے آہدی ہئی پیاسا نہ مارو۔ ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ مرزا دبیر، میں بسم اللہ، میں بسم اللہ، میں نوکر ہاں، میں نوکر، میں بسم اللہ۔ مرزا دبیر منہ تے پٹ کے آہدا ہے، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر پہلے پہلے چما چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا۔ کیویں بھیݨاں در تے آئیاں، دھروئیاں ݙتیاں زہرا ڄائیاں، کیویں بھیݨاں در تے آئیاں، دھروئیاں ݙتیاں زہرا ڄائیاں۔ سنیہا اے آہدی ہئی پیاسا نہ مارو، پیاسا نہ مارو، زہرا دی دھیاں غریباں۔ میں بسم اللہ، میں نوکر، ہتھ نہ ٻنھو، ہتھ نہ ٻنھو، میں کائنات قربان کر ݙیواں۔ مرزا دبیر منہ تے پٹ کے آہدا ہے، ظافر، جے توں ظافر ہیں تاں ظافر پہلے پہلے اکھیاں چما چا، پہلے پہلے اکھیاں چما چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا، ول گھوڑے توں لہݨا سݨا چا۔ کیویں بھیݨاں دھروئیاں ݙتیاں زہرا ڄائیاں، کیویں بھیݨاں در تے آئیاں، دھروئیاں ݙتیاں زہرا ڄائیاں۔ سنیہا اے آہدی ہئی پیاسا نہ مارو۔ میں بسم اللہ کراں، میں کائنات قربان کر ݙیواں۔ ظافر آہدا، قبلہ، مینوں پتہ ہئی تساں میرے کولوں ایہو پچھݨا ہے، میں وقت توں پہلے مر ویساں۔ مرزا صاحب آہدے، ݙیکھو ظافر، صبح ہووݨ والی ہے، ہݨے نمازی آوݨے شروع ہوویسن۔ آقا دی غربت دا واسطہ ای، حال سݨا۔ ظافر آہدا، قبلہ، کیا ݙساواں، 10 محرم نوں میرے پتر دی شادی آئی، دور دور توں برادری آئی ہوئی آئی۔ میرا پتریر عامر نامی جن اڄاں نہیں آیا، میں انتظار کردا پیا ہم۔ برادری آکھݨ لڳی، ظافر جلدی کر، پتر نوں سہرا پا، ہر کہیں دور دور ونڄݨا ہے۔ میں آکھیا، یار میرا سوڑا سانگا ہے، میرا پتریر میرے نال ناراض ہوسی، تھوڑا انتظار کرو۔ برادری آکھݨ لڳی، ظافر اگر تیرا پتریر تیرے نال ناراض ہویا، اساں منا ݙیسوں، توں جلدی کر، پتر نوں سہرا پا۔ بس مرزا صاحب، برادری دے آکھݨ تے میں سہرا چایا ہے، پتر دی پیشانی نال لایا ہے۔ یکا یک آواز آئی ہے، ہٹو، راہ ݙیوو۔ مرزا صاحب، میں ݙٹھا ہے، اوہو میرا پتریر ہے، کپڑے پاٹے ہوئے، زلفاں اچ دھوڑ ہے، ماتم کریندا آندا ہے، ہکلاں مار کے آہدا ہے، تروڑ چا سہرے، پیر لٹی ڳئی۔ او پیر دا سوہݨا پتر مری ڳئی۔ رووݨ نہیں آندا، تلے منہ کر، اے وی عبادت ہے۔ میں کائنات قربان کر ݙیواں، میں بسم اللہ کراں۔ مرزا صاحب، میں ݙٹھا ہے، اوہو میرا پتریر ہے، کپڑے پاٹے ہوئے، زلفاں اچ دھوڑ ہے، ماتم کریندا آندا ہے، ہکلاں مار کے آہدا ہے، تروڑ چا، پیر لٹی ڳئی۔ شادی وچ ہر حال آندا، اکبر جے نہ پرنیندا۔ 9 لکھ دے وچ پیا کلا مریندے، مریندے، چھوڑ آیاں بدنصیباں۔ میں بسم اللہ کراں۔ وت کیا ہویا؟ مرزا صاحب، میں اپݨے پتریر دے پاسے ݙٹھا ہے۔ میں آکھیا، میرے پتر دی شادی چ بس سوݨی نہ آوے ہا۔ میرا پتریر میرے پاسے ویکھ کے آہدا، دعا منگ شالا ایہو پتر مر ونڄی۔ تینوں پتر دے سہرے یاد ہن، اکبر نوں برچھی لڳ ڳئی ہے۔ مرزا صاحب، میرے دماغ تے چاٹ لڳی۔ میں پتر دے گانے تروڑے زمین تے سٹے، سہرے تروڑے زمین تے سٹے۔ برادری نوں آکھیا، تھانوں چھٹی۔ برادری آکھݨ لڳی، ظافر توں کن وینا ہے؟ میں آکھیا، میں کربلا وینا۔ برادری آکھݨ لڳی، کیوں ظافر، کیا حسین صرف تیݙا پیر ہے؟ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ۔ اساں وی مرید آئے، اساں تیرے نال جلدے ہوں۔ مسلمانو، تہاݙے نالوں تاں جن چنڳے۔ بس مرزا صاحب، برادری نوں لے کے میں کربلا پہنچیا۔ چونکہ پاک حسین علیہ السلام دی لبیک تے 18,000 عالم اکٹھا ہا، سانوں میلاں دور جا ملی، او وی کھڑن دی۔ میں برادری نوں کھڑا کیتا ہے، ہکلا پرواز کردا ہویا پاک حسین بادشاہ دے پیراں چ ونڄ ڈٹھا۔ یار مرزا، دعا منگ، میں مر ونڄاں ہا، حسین دا او حال نہ ویکھاں۔ مرزا ضمیر آہدا ہے، اسے واسطے تینوں سݙیا ہے، آقا دی غربت دا واسطہ ہی۔ جیڑھے ویلے توں پہنچیا ہیں، میرے مولا دا کیا حال ہے؟ ظافر منہ تے پٹ کے آہدا ہے، کیا ݙساواں، جݙاں میں پہنچا، دوویں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائے، میں کنڈ چا کیتی وو، جݙاں بابے دی دھی تحت الحنک۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، میں کائنات قربان کراں۔ حوصلہ، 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 حوصلہ۔ میں کائنات چھڈ۔ جݙاں میں پہنچا، دوویں پیو تے دھی ٻیٹھے ہک ٻئے کوں ڳل لائے، میں کنڈ چا کیتی وو، جݙاں بابے دی دھی تحت الحنک ولائے۔ او ایکوں میں ٹوراں یا آپ بھڄیسے شمر دی آئی، ہٹ دی پیو دی وو، ہائے او گردن توں اس چاٹا نال ہٹائے۔ وت کیا ہویا؟ ظافر، وت کیا ہویا؟ میں آکھیا، مولا، میں اپݨی پوری قوم گھن آیاں، حکم ݙے تیرے دشمن برباد کر ݙیواں۔ میرے پاسے ویکھ کے آہدن، ظافر، اگر لڑنا ہوندا تاں میرا غازی گھٹ ہا؟ او کائنات دا بہادر میرا بابا علی کھڑا ہے، میرا نانا کھڑا ہے، میری اماں کھڑی ہے۔ توں ٻئے ٹٻے تے ونڄ، میرا امتحان ویکھ۔ وت کیا ہویا؟ ظافر رو کے آہدا ہے، میں ݙیہدا رہیا، او کُس ڳیا ہے، او میں ݙیہدا رہیا، او کُس ڳیا ہے، او میں ݙیہدا رہیا، او کُس ڳیا ہے۔ رہی بھیݨ دروئیاں ݙیندی، رہی بھیݨ دروئیاں ݙیندی۔ ہائے او ایہو ہک بچیا ہے، ایکوں نہ مارو، ایہو ہک بچیا ہے، ایکوں نہ مارو۔ او رہی بھیݨ قرآن وکھیندی، رہی بھیݨ قرآن وکھیندی۔ ہائے او ایہو ہک بچیا ہے، ایکوں نہ مارو۔ مرزا ضمیر آہدا ہے، کیڑھے ویلے ہویا، کݙاں ہویا؟ ظافر منہ تے پٹ کے آہدا ہے، مرزا کیا ݙساواں، اوں ویلے حد مک ڳئی او جݙاں شمر نے ضرب چلائی ہئی۔ حد مک ڳئی او جݙاں شمر نے ضرب چلائی ہئی۔ اوئے او 4 سالاں دی دھی شاہ دی، اوئے او 4 سالاں دی دھی شاہ دی، رہی خنجر دے وچ ہتھ پے، خنجر دے وچ ہتھ پے۔ ہائے اوئے او 4 سالاں دی دھی شاہ دی، اوئے او 4۔ ٹھہرو، ٹھہر، ٹھہر۔ مر جاݨا فنا ہے۔ پتہ نہیں کون اڳلے سال ہووے، کون نہ ہووے۔ ویݨ اڳلا سݨ لے۔ مرزا دبیر بے ہوش ہو ڳیا۔ شاگرداں تلیاں ملیاں، ہوش آیا۔ وت کیا ہویا؟ ظافر آہدا، مرزا مر ویسیں۔ مرزا صاحب آہدن، میں روساں، سݨݨ والے قیامت تائیں روسن۔ آقا دی غربت دا واسطہ ای، حال سݨا۔ ظافر زمین تے ٹکر مار کے رو کے آہدا ہے، کیا ݙساواں؟ جݙاں شمر وچ خیمے دے آیا، بی بی ہکلاں ماریاں غازی کوں۔ شمر دا ہتھ میری چادر وچوں ہے۔